تریجھی شے، فرمایا اللہ تعالیٰ، اساں سݙیندے ہیں، اساں سݨیندے ہیں، میں پچھلی دفعہ اے ڳالھ کیتی ہے، اساں سمجھیندے بھئی جیڑھا اساں نیک عمل کریندے ودے ہیں، صدقہ خیرات کریندے ودے ہیں، اے نفلیاں پڑھدے ہیں، پتہ نہیں کیا کجھ کریندے ہیں، میلاد منیندے ہیں، چالیسواں کریندے ہیں، بندہ مر ویندے اوندے پچھوں صائم کریندے ہیں، سارا کجھ، انہاں ساریاں دیاں ساکوں نیکیاں ملسن۔ ہݨ میں تیکوں حدیث پاک سݨیندا ٻیٹھاں۔ حضور فرمائے، اوں بندے کوں تاں، اوں بندے کوں ثواب نہیں ملدا جیندا اپݨیاں نمازاں چھٹیاں ودیاں ہوون۔ ڳالھ سمجھی وے؟ اوں بندے کوں انہاں نیکیاں دا ثواب نہیں ملدا جیڑھا فرض چھوڑ کے ٻئے نیکیاں دو ڳیا ودا ہوئے، انہاں نیکیاں دا ثواب اوں بندے کوں نہیں ملدا۔ ساݙے فرض پورے نہ ہوسن، ٻیاں نیکیاں دا ثواب ساکوں نہیں ملݨا۔ حضرت غوث پاک فرمایا، کوئی بندہ، کوئی بادشاہ کہیں بندے کوں سݙیا اپݨی غلامی واسطے، آ میݙی غلامی کر۔ او غلامی واسطے نہیں آیا، او بادشاہ دے غلام دی خدمت کرݨ لڳ ڳئے۔ غوث پاک فرمایا، بے نمازی ایویں ہے، جیڑھے فرض پورے کونی کیتی ودا، نفلی والے پاسے بھڄدے، اوندی مثال ایویں ہے جیویں بادشاہ اوکوں اپݨے کول سݙیندے، او اوندے غلام دی خدمت کریندے۔ او بے وقوف ہے یا عقل مند ہے؟ ناراض نہ تھیوائے۔ اساں نفلی کوں کیتی ودے ہیں، اپݨے ڳنڈھوں ٻدھی ودے ہیں، میلاد کریسوں، ساݙے گناہ معاف تھی ویسن، صائم کریسوں سا چالیسواں۔ یاد رکھے، اپݨیاں نیکیاں ساݙے کم آوݨے نا۔ اے کوڑ ہی نہیں، اے پچھلو اساݙے جیڑھے پچھوں ٻیٹھے نے دعاواں کریسن چا۔ اڄ ایں پتر واسطے وی اتنا کما گھنے، اے ساݙے کم آسی، کہیں کم نہیں آوݨا۔ اپݨے اعمال کم آوݨے۔ حضور فرمایا، جیڑھا ایں دنیا توں بندہ ویندے، ترے چیزاں نال ویندن، اوں توں بعد ہکا شے قبر دے وچ ویندی ہے، ݙوہی چیزاں واپس آ ویندن۔ رشتہ دار واپس اور مال وی واپس، ہکا شے نال ویسی، عمل نال ویسی، اپݨا عمل نال ویسی۔ پچھوں دا بھیجا ہویا اوں بندے کوں فائدہ ݙیسی جیڑھا اپݨا نمازاں پوری کیتی ودا ہوسی۔ ڳالھ سمجھ آئی؟ تریجھا عذاب اللہ تعالیٰ اوں بندے کوں ݙیندے جیڑھا بے نمازی ہووے۔ فرمایا، جیڑھا بے نمازی ہووے، اوکوں نیک لوگاں دیاں دعاواں وی نہیں لڳدیاں۔ حضور ساݙے واسطے دعاواں کیتن، انبیاء علیہم السلام دعاواں کیتن، حضرت اویس قرنی حضور دی امت واسطے دعا کیتی۔ اللہ دے نیک ولی کتنی دعاواں کریندن۔ اساں ہر ویلے اللہ دی، حضور دی، محبوب دی امت واسطے ہر ویلے دعا کریندے ہیں، یا اللہ حضور دی ساری امت کوں بخش ݙے۔ حضور فرمائے، ساریاں دعاواں، ساریاں بندہ انہاں کوں لڳسن جیڑھے نمازی ہوسن، تے جیڑھے بے نمازی ہوسن انہاں دے حق وچ اے دعا قبول ہی نہیں تھیندی۔ تریجھی ڳالھ، اوندی اپݨی دعا منگی ہوئی، جیڑھا بے نمازی ہوسی، اوندی اپݨی منگی ہوئی دعا وی کݙیں قبول نہ تھیسی، کیونکہ اللہ دا فرض چھوڑی ٻیٹھے۔ اللہ دا جیڑھا بندہ فرض چھوڑی ٻیٹھا ہوئے، اوندی کوئی عبادت قبول نہیں تھیندی۔ اس ڳالھوں سب توں پہلے اساں پکڑنی کیڑھی شے؟ نماز۔ فرض نماز کوں پکڑو۔ اے اس توں بعد اے تاں بندہ جلے دنیا دے وچ ودا ہووے، اے عذاب ملدے، بے نمازی ہووے تاں۔